ونشهد أن سيدنا ونبينا وشفيعنا ومرشدنا ومرشدنا ومحبوبنا ومطلوبنا ومقصودنا ومولانا ومولانا وأولانا محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. قال الله تعالى: أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. قال الله تبارك وتعالى في مقام آخر: أعوذ بالله من الشيطان الرجيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اول حمد ثنا الٰہی، تے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا، تے کسے میدان نہ ہردا۔ اس دا نام پکارن والا، تے کسے میدان نہ ہردا۔ جو اللہ کو پکارے گا، اللہ ہی اس کا بیڑا تارے گا۔ جو اللہ کو وسارے گا، وہ جیتی بازی ہارے گا۔ جو اللہ کو وسارے گا، وہ جیتی بازی ہارے گا۔ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے، ذات خدا کے بعد میرے نبی کا مقام اللہ اللہ۔ خدا بھی بھیجتا ہے درود و سلام اللہ اللہ۔ محبت مصطفیٰ۔ کے سینے میں ہے۔ محبت مصطفیٰ جس کے سینے میں ہے، وہ جہاں کہیں بھی ہے، وہ مدینے میں ہے۔ یا رب دکھلا دے وہ مدینہ کیسی بستی ہے، جہاں دن رات یا مولا تیری رحمت برستی ہے۔ یا رب دکھلا دے وہ مدینہ کیسا شہر ہے۔ میں نے سنا ہے کہ وہاں مر جانا بھی جینا ہے۔ بلغ العلیٰ بکمالہ کشف الدجیٰ بجمالہ حسنت جمیع خصالہ۔ صلوا علیہ وآلہ واصحابہ واہل بیتہ اجمعین۔ آمین، آمین، آمین۔ تمام احباب شوق نال تے ذوق نال تے محبت تے پیار نال، ادب تے احترام نال، عقیدت اور محبت دے نال درود پاک پڑھ گھنو۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ محترم المقام، میرے نہایت ہی واجب الاحترام عزیزان گرامی قدر، اڄ دا اے پروگرام میرے نہایت ہی محترم و مکرم عزت مآب جناب ڈاکٹر فرحت صاحب دی خصوصی کاوش، خصوصی محبت، خصوصی پیار دی وجہ توں اتھاں تہاݙے سامݨے حاضر تھئی ہے۔ تہاکوں پتہ ہے کہ اڄ دا اے پروگرام ایصال ثواب دے حوالے دے نال ہے۔ اللہ توں دعا کرݨ واسطے حاضر ہویاں۔ اللہ پاک بھائی لالو، بھائی آصف دی والدہ اور بھائی اقبال دی بھابھی صاحبہ دی مغفرت فرمائے، بخشش فرمائے۔ اللہ پاک انہاں دی قبر نوں منور فرمائے، اللہ پاک انہاں دی قبر نوں روشن فرمائے۔ بھائی لالو، بھائی آصف دے دوسرے برادران دی والدہ محترمہ جو دنیا فانی توں رخصت ہو چکیاں نے، اللہ پاک منازل آخرت، منازل قبر انہاں واسطے آسان فرما کے، صدقہ اپݨے حبیب دا، صدقہ اصحاب محمد دا، صدقہ آل محمد دا، اللہ انہاں کوں بغیر حساباں تے کتاباں دے اللہ جنت دے اندر جگہ عطا فرمائے۔ عزیزان گرامی قدر، اے دنیا فنا در فنا ہے، عارضی ٹھکانہ ہے، مسافر خانہ ہے۔ میاں صاحب فرماندے نے، دنیا ہے مسافر خانہ، تے کوئی آوے تے کوئی جاوے، کسے دی کیا مجال ہے محمد بخشا، اتھے پکے ڈیرے لاوے۔ فانی جہان، عارضی جہان، میرے بھائی، اے دنیا فانی، عارضی دنیا ہے۔ اینوں اللہ دے قرآن نے آکھیا متاع الغرور، دھوکے دا گھر ہے، متاع القلیل۔ فرمایا تھوڑا سودا ہے، وقتی سودا ہے۔ ایں دنیا دی خاطر نہ مرائے، ایں دنیا نوں اپݨا مقصد نہ بݨائے۔ اے دنیا ساݙا مقصد مطلب نہیں، ساݙا مقصد تے اللہ ہے، ساݙا مطلب تے اللہ ہے۔ اساں دنیا دے اتے اللہ کوں پاوݨ واسطے آئے، اللہ کوں مناوݨ واسطے آئے، اللہ کوں راضی کرݨ واسطے آئے۔ اے دنیا وقتی سودا، اے دنیا دھوکے دا گھر، اے دنیا مچھر دا پر، ایندی کوئی حیثیت نہیں، ایندی کوئی ویلیو نہیں۔ میرے بھائیا، بزرگا، دوستا، باقی رہوݨ والی ذات اللہ دی ذات ہے۔ فرمایا، کل من علیہا فان ویبقیٰ وجہ ربک ذو الجلال والاکرام۔ فرمایا، ہر چیز تے فنا ہے، دنیا دے محلات تے فنا، دنیا دیاں وزارتاں تے فنا، دنیا دیاں صدارتاں تے فنا، خانگیاں تے ملکیتاں تے فنا، ہر چیز فنا ہے، دنیا دے عہدے فنا، دنیا دے دھن دولت ختم۔ ویبقیٰ وجہ ربک ذو الجلال والاکرام۔ تیرا رب ہمیشہ توں ہے، ہمیشہ تک باقی رہسی۔ دنیا دی کوئی حیثیت نہیں۔ اس دنیا دی خاطر اللہ کوں ناراض نہ کرو، اللہ دے حبیب کوں ناراض نہ کرو۔ ایں دنیا دی خاطر اللہ دے قرآن کوں کنڈ نہ کرو، اللہ دی نماز کوں کنڈ نہ کرو۔ میرے بھائی، اڄ اے مرحومہ دنیا توں ڳئی ہے، کل تئیں ونڄݨے، کل میں ونڄݨے۔ ایں جنازے دے وچ بڑی کثیر تعداد دے اندر مسلماناں نے جنازہ ادا کیتا ہے۔ پتہ نہیں تیکوں نصیب ہووے، میکوں نصیب ہووے کہ نہیں۔ میرے بھائی، اللہ کوں راضی کر۔ فرمایا، وَإِنْ وَجَدتَّنِي وَجَدتَ كُلَّ شَيْءٍ۔ جیڑھا بندہ اللہ کوں پا گھنسی، اللہ فرمیندن، میرا بندہ، اگر تیں فقدتنی فقدت کل شیء، اگر توں میکوں کھو ݙتا، تیری کائی شے نہیں۔ بے شک توں وزارت تے صدارتاں دا مالک ہے، مربعیاں تے رقبیاں دا مالک ہے، اگر اللہ کوں نہیں پا سکیا تے کسے چیز کوں نہیں پا سکیا۔ میرے بھائی، اے دنیا وقتی سودا، تھوڑا سودا۔ فرمایا، انما ہذہ الحیاۃ الدنیا لعب ولہو وان الدار الآخرۃ لہی الحیوان۔ دنیا دی زندگی محض کھیل اور تماشا ہے۔ وان الدار الآخرۃ لہی الحیوان۔ آخرت دی زندگی، ہمیشہ دی زندگی، کامیابی دی زندگی، کامرانی دی زندگی۔ میرے بھائی، اے موت آ کے راہسی، امیراں تے آسی، غریباں تے آسی، فقیراں تے آسی، وزیراں تے آسی، پیراں تے آسی، مولویاں تے آسی۔ موت توں پاک ذات اللہ دی ذات ہے، اوندے اتے کوئی موت نہیں، اوندے اتے کوئی فوت نہیں۔ اوکوں نیند وی نہیں آندی، اوکوں اونگھ وی نہیں آندی۔ ایں واسطے او اعلان کریندے، آکھدا ہے، ادعونی استجب لکم، اے میرا بندہ، مینوں پکاریا کر، مینوں بلایا کر، میں سمدا کائنی وی، میکوں کوئی کم کائنی ہوندا، میں صرف تیرے انتظار ہی بیٹھا ہونا۔ اللہ اعلان کریندے، اے میرا بندہ، توں پکار تے سہی، استجب لکم، میں تیری پکار دا جواب ݙیساں۔ اللہ فرمیندے نے، بندہ، میرے توں ودھ کے تیرے نیڑے ہور کوئی نہیں، میں تیرے نزدیک رہنا۔ اے ربا، کتنا نزدیک رہنے؟ فرمایا، ونحن اقرب الیہ من حبل الورید۔ فرمایا، تیری میں شہ رگ توں بھی زیادہ نزدیک ہاں۔ ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون۔ فرمایا، میں تہاݙے قریب رہنا، پر تساں میکوں ݙیکھ نہیں وے سڳدے۔ میرے بھائی، اللہ دے نال دوستی لگاؤ، اللہ دے نال تعلق بݨاؤ، اپݨے اللہ کوں پاݨ دی کوشش کرو۔ جس بندے نے اللہ دی رضا حاصل کر گھدی، دنیا تے بھی کامیاب ہے، آخرت وچ بھی کامیاب ہے۔ اے موت دا تݙا ہے، موت دی محفل ہے، اتھاں چاہیدا ہے موت کوں یاد کیتا ونڄے، موت دی تیاری دی ڳالھ کیتی ونڄے کہ میری موت واسطے کتنی تیاری ہے۔ میں امریکہ ونڄݨ واسطے تیار، دبئی ونڄݨ واسطے تیار، موت دی کیا تیاری ہے؟ موت دی تیاری کوئی نہیں۔ بھرے مجمع دے وچ ہک بندہ بھی دعوے نال نہیں آکھ سڳدا کہ میری موت دی تیاری ہے۔ رات کوں کوئی اپݨے گھر وچ صلاح نہیں کریندا کہ یار موت دی تیاری کرو، موت آ ونڄے رات کوں، اللہ کوں کیا جواب ݙیسوں؟ اللہ کوں، اللہ اکبر، حساب و کتاب اللہ پچھ گھدا، اوکوں کیا جواب ݙیسوں؟ میرے بھائیا، بزرگا، دوستا، تیرا اللہ ازلی خدا ہے، تیرا اللہ ازلی بادشاہ ہے، او ابدی خدا ہے، اوندی بادشاہت نوں، اوندی، اللہ اکبر، شہنشاہیت کوں کوئی خطرہ کوئی نہیں۔ فرمایا، تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ او جینکوں چاہوے بادشاہ بݨا ݙیوے، او جینوں چاہوے گداگر بݨا ݙیوے، او جینوں چاہوے بادشاہ بݨا ݙیوے، او جینوں چاہوے گداگر بݨا ݙیوے۔ عزتاں تے ذلتاں دے خزانے اوندے کول نے۔ اللہ اللہ، میرے بھائیا، بزرگا، دوستا، فرمایا، يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور۔ او جیکوں چاہندے دھیاں عطا کر چھوڑیندے، جیکوں چاہندا ہے پتر عطا کر چھوڑیندے۔ أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إن الله على كل شيء قدير۔ فرمایا، او چاہوے تاں دھیاں وی نہ ݙیوے، او چاہوے تے پتر وی نہ ݙیوے، او چاہوے تے مرید کوں درجن پتر عطا کر چھوڑے تے پیر کوں ہک نہ ݙیوے۔ او کون ہے؟ اللہ اکبر، او اللہ ہے، پوری کائنات دا بادشاہ ہے۔ او چاہوے تے آدم علیہ الصلوٰۃ والسلام کوں زمین دے اتے دنیا تے بھیج چھوڑے۔ او چاہوے تے یوسف کوں کھوہ دے وچ سٹ کے مصر دا بادشاہ بݨا چھوڑے۔ او چاہوے تے یونس کوں، وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ۔ او چاہوے تے یونس نوں، اللہ اکبر، مچھلی دے پیٹ دے اندر بند کر چھوڑے۔ او چاہوے تے مچھلی دے پیٹ چوں آزاد کر چھوڑے۔ او چاہوے تے ابراہیم کوں چیخا نمرودی دے اندر محفوظ کر چھوڑے۔ او چاہوے تے اسماعیل کوں چھری دے ہیٹھوں بچا چھوڑے۔ او کون ہے؟ فرمایا، تولج اللیل فی النہار وتولج النہار فی اللیل۔ میں رب دی تعریف کردا نہ تھکاں، میں اپݨے رب دی تعریف کراں۔ میکوں بندہ اونہی واسطے بݨایا ہے کہ میں اوندی تعریف کراں۔ میکوں بندہ بݨایا اس، میں اوندے در تے جھکاں۔ میکوں بندہ بݨایا اس کہ میں اوندے کولوں منگاں۔ او ایسی ہستی ہے جیڑھی رات کوں ݙینہہ دے وچ داخل کریندی ہے تے ݙینہہ کوں رات دے وچ داخل کریندی ہے۔ وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی وترزق من تشاء بغیر حساب۔ او جیکوں چاہندا ہے بغیر حساباں کتاباں دے رزق عطا کر چھوڑدا ہے۔ میرے بھائیا، بزرگا، دوستا، او مالک اعلان کریندا ہے، اے بندہ، میں تیکوں پیدا کیتا نہیں۔ فرمایا، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ فرمیندے، جناں تے انساناں کوں میں نہیں پیدا کیتا، میں نہیں پیدا کیتا۔ اڳے الا نے آ کے ݙسا چھوڑیا، الا دے کلا نے بتا چھوڑیا۔ فرمایا، الا لیعبدون۔ فرمایا، بے شک اللہ تہاکوں عبادت واسطے پیدا کیتا ہے۔ ہاں، وستی موہاݨے دے اندر رہوݨ والیا، کچھی بہار شاہ تے حاجی دی وستی دے اندر رہوݨ والیا مسلمانا، اللہ کوں یاد کریا کر، اللہ دی بندگی کریا کر، اللہ دی عبادت کریا کر۔ رات کوں کالی مجھ دا چٹا دودھ پیوݨ والیا انسانا، اللہ دی بندگی کریا کر۔ ادھی رات نوں سر سجدے دے اندر رکھ کے آکھیا کر، سبحان ربی الاعلیٰ۔ اے اللہ، میں تے کجھ وی نہ، توں اعلیٰ ہیں، توں ارفع ہیں۔ توں اگر کالی مجھ دے اندر چٹا دودھ نہ پیدا کریں ہا تے ہور کون کر سکدا ہے؟ میرے بھائیا، بزرگا، دوستا، او ایسا خدا، ایسا حاجت روا، او چاہندا ہے کہ میرا بندہ مینوں آ کے سجدہ کرے۔ رات نوں دودھ پی کے سووݨ والیا، رات نوں قسمو قسم دے کھاݨے کھا کے سووݨ والیا انسانا، جے صبح دی نماز تینوں نصیب نہیں ہوئی، تیں کھاݨے دی نمک حلالی نہیں کیتی، نمک حرامی کیتی، کہ صبح اوندے در تے سجدہ ریز نہیں ہویا۔ جیڑھا بندہ رات کوں کھاݨے کھاندا ہے، دودھ پیندا ہے تے صبح رب دے۔ او جنتی بھراوو، اساں نہ نمازاں پڑھدے ہاسے، نہ غریباں کوں کھاݨا کھویندے ہاسے۔ نہ نماز پڑھدے ہاسے، نہ رب دے ناں تے ݙیندے ہاسے۔ ساری مݙی اپݨی جیب وچ رکھدے ہاسے، نہ اوندے در تے ویندے ہاسے۔ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے، ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے، ہزار سجدوں سے تجھے قتل نہیں کیتا، شیطان کوئی زنا نہیں کیتا، شیطان کوئی شراب نہیں پیتی، شیطان کوئی ہور گناہ نہیں کیتا، ہک سجدے دا انکاری بݨ ڳیا ہے تے اللہ نے رحمتاں توں دور کر چھوڑیا ہے۔ اوں ہک نہیں کیتا تے تیں 20 سجدے، 25 سجدے روزانہ قضا کیتے۔ توں آہدے میں مسلمان ہاں، میں مسلمان ہاں۔ اللہ اکبر۔ اللہ دا بندہ، نماز پڑھیا کر، نماز پڑھیا کر، نماز پڑھیا کر۔ انہاں نے خلافت دے مصلے دے اُتے خلافت دی بڑی ذمہ داری سنبھال کے انہوں ارتداد پھیلا کھڑا ہئی، انہوں ختم نبوت دے جھوٹے داعی پیدا تھئے کھڑے ہن۔ ابوبکر 2 سال خلافت کیتی ہے، مصلیٰ خلافت دے اُتے بیٹھ کے نماز قضا نہیں کیتی۔ عمر سئیں عدالت دے مصلے دے اُتے ظالم دے خنجر نال شہید جو تھئے، آندراں کٹ ڳئے، ڈھہہ ڳئے مصلیٰ رسول تے۔ عبدالرحمن بن عوف کوں آکھیے سی، عبدالرحمن نماز پڑھا، عمر دی عمر جاوے پر رب دی نماز نہ جاوے۔ انہاں نمازاں مصلے دے اُتے تڑپ تڑپ کے ادا کیتن۔ عثمان سئیں قرآن پڑھدے ہوئے شہادت نصیب کیتی ہے۔ سوہݨے علی نے ساری زندگی میدان جنگ دے اندر گزار کے اللہ دی نماز قضا نہیں کیتی۔ کرب و بلا دے اندر امام حسین نے یزیدی لشکراں دا مقابلہ کر کے نماز قضا نہیں کیتی۔ تیں گھر وچ کیویں کر چھوڑی؟ تیں گھر وچ؟ انہاں شمر تے یزید دا مقابلہ کیتا ہے، پر نماز نہیں چھوڑی۔ نماز تیں کیویں چھوڑ ݙتی ہے؟ توں آہدے میں حسینی ہاں، حسین کوں منینا، ابوبکر کوں منینا۔ ابوبکر کوں جیڑھا منے، جیڑھا کل آکھے ابوبکر تے عثمان تے علی تے حسین دے جھنڈے تلے کھڑا تھیواں، او نماز پڑھے، او نماز پڑھے، او رب دا قرآن پڑھے۔ انہاں دی یاری قرآن دے نال ہئی۔ سر نیزے تے ہئی پر قرآن دی تلاوت جاری ہئی۔ سر نیزے تے ہئی، تیݙا سر سراݨے تے ہے، بیڈ روم تے ہے، خوشبوآں والا کمرہ ہے۔ اللہ اکبر، شنیل دے بستر خان صاحب، ملک صاحب کوں لڳے پن، پر نماز نصیب، نماز نصیب۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اللہ نے فیصلہ ݙے چھوڑیا ہے۔ اللہ نے آکھیا، او بندہ، میری بندگی کریا کر، میکوں الہ سمجھیا کر، میرے در تے آیا کر۔ ألا تعبدوا إلا إياه، عبادت اللہ دی کریا کر۔ اے سوہݨیا ربا، تیریاں عبادتاں توں ویہلا ہوواں، پھر میرے واسطے کیا حکم ہے؟ اللہ اعلان کریندے، آکھدا ہے، وبالوالدين إحسانا۔ میرا بندہ، جیڑھے ویلے نماز پڑھ گھدی کر نا، میریاں عبادتاں توں بعد تیرے واسطے ضروری ہے کہ پیو ماں دے نال سچا پیار کیتا کر، پیو ماں دا ادب کریا کر، پیو ماں دا احترام کریا کر۔ اڄ دا فیس بک والا نوجوان اڄ ماں دی ڳالھ نہیں سݨدا۔ اڄ انہاں توں پچھ جنہاں دی ماں ٹر ڳئی ہے، لالو توں پچھ، آصف تے انہاں دے ویراں توں پچھ، جنہاں دی اماں دنیا توں چلی ڳئی ہے۔ اللہ موسیٰ کلیم کوں آہدا پئے، موسیٰ ذرا سنبھل کے آیا کر، ذرا دھیان نال آیا کر، ذرا خیال نال آیا کر۔ ربا، پہلے وی تاں نا کݙہیں نہیں وے فرمایا، ایویں دھیان نال آیا کر، خیال نال آیا کر۔ اے ربا، کوئی نویں ڳالھ تھئی ہے؟ فرمایا، ہاں، اڳے آندا ہویں، ماں دیاں دعاواں تے چل کے آندا ہویں، ماں دی دعا تیرا پہرہ دار ہوندی ہئی، ہݨ ماں موسیٰ چلی ڳئی وی، ذرا خیال نال آیا کر۔ ماں باپ بڑی نعمت ہی نی، ماں باپ نوں رڄاݨ والیا بدبخت انسان آ، توں کݙاہیں کامیاب نہیں ہو سڳدا۔ جیڑھا ماں باپ نوں رلاندا اے، اللہ دی قسم کھا کے آہداں، او ساری زندگی روندا اے، ساری زندگی روسی جیڑھا ماں باپ دا دل ݙکھیسی۔ قرآن چا کے آہدا ٻیٹھاں، اللہ دا قرآن گواہ بݨائی ٻیٹھاں۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا دے اتے ماں باپ ناراض ہن، اوندے اتے آسمان ناراض ہے، اوندے اتے زمین وی ناراض ہے، عرش برین دے اتے رب وی ناراض ہے۔ اڄ پیو نال صلاح وی نہیں کریندا۔ اللہ۔ اڄ پیو نال صلاح، ماں باپ دے نال صلاح نہیں کریندا۔ اے بدمعاش نوجوان، ساری رات نیٹ چلا کے فیس بک چلاوݨ والا، اے ٻڈھڑے پیو دی ٹوکری دا خیال نہیں کریندا۔ جیں ساری زندگی لوکاں دیاں نوکریاں کر کر کے تیکوں پڑھایس، اڄ تیکوں نوجوان بݨا کھڑایس، اڄ تیکوں اس قابل بݨایس کہ توں 50,000 دا موبائل چائی ودا ہیں۔ اوئے بے شرم نوجوان، حیا کر، پیو دا دل نہ ݙکھا۔ جیڑھا ماں باپ دا دل ݙکھیندے، او بھلا کامیاب تھیسی؟ میں لکھ کے ݙینا، کامیاب نہیں تھی سڳدا۔ او بھلے دنیا دا بڑا فتح خان بݨ ونڄے۔ جیڑھا پیو ماں کوں اکھیں ݙکھیندے، او ہمیشہ ذلیل رہندے۔ جے اوندی اولاد کوں کھلے نہ مارے تاں آکھے، مولوی قرآن چا کے کوڑ مار ڳیا ہے۔ ماں باپ دا دل ݙکھاوݨ والا کݙہیں کامیاب انسان نہیں بݨ سڳدا۔ ماں باپ دا دل ݙکھاوݨ والا انسان کݙہیں ولی اللہ نہیں بݨ سڳدا۔ ماں باپ دا دل ݙکھاوݨ والا انسان مقرب الی اللہ نہیں بݨ سڳدا، مقرب الی الرسول نہیں بݨ سڳدا، مقرب الی الصحابہ نہیں بݨ سڳدا، مقرب الی اہل بیت نہیں بݨ سڳدا۔ جیڑھا ماں باپ دا دل ݙکھاوݨ والا انسان ہے، او چا کے، نیکیاں چا کے بارگاہ خداوندی دے وچ حاضر تھیسی۔ آکھسی، اے اللہ، میری تہجد، میری اشراق، میری اوابین، میرے چار مہینے، میرا چلہ، میری ساریاں عبادتاں، اے حاضر خدمت ہن۔ اللہ فرشتے کوں آکھسی، منہ تے مار اوندے اتے، آکھو دفع تھی ونڄے، پیو ماں کوں منا کے آوے۔ پیو ماں کوں منا کے آوے۔ اے ٻڈھڑے کیوں روندن؟ اے ٻڈھڑے کیوں روندن؟ ایں واسطے روندن کہ انہاں دی اولاد انہاں دا آکھا نہیں منیندی۔ اولاد پیو ماں ٻئے پاسے رشتہ کریندن، ایں ظالم دیاں ٻیاں صلاحیں ہن۔ پیو ماں دا حکم ٻیا ہے، انہاں دے اپݨے صلاحیں ہن۔ اے ماں باپ دی چٹیاں ݙاڑھیاں کوں نہیں ݙیہدے کہ میرے ماں باپ دی کیا خواہش ہے۔ توں پیو ماں دی خواہش پوری کر، رب تیریاں ہزاراں خواہشاں پوریاں کرے۔ توں پیو ماں دی جی نال جی آکھ، توں پیو ماں دی ہاں دے وچ ہاں ملا۔ خدا دی قسم ہے، مرݨ دی دیر ہوسی آ، کامیابی دی دیر نہ لڳسی آ۔ آؤ جو میرے نال آؤ۔ کامیابی دی دیر نہ لڳسی آ۔ ایں واسطے جیڑھا بندہ ماں باپ دا فرمانبردار بݨدا ہے، او علی ہجویری بݨدا ہے۔ او داتا گنج بخش علی ہجویری بݨدا ہے۔ کروڑ چ ونڄݨ والا سلام کر کے ویندے۔ اے سلام کیکوں تھیندے پئے؟ انہاں دے پیو ماں کوں تھیندے پئے۔ اے علی ہجویری کوں نہیں تھیندے، اے اوندی ماں کوں تھیندن۔ کہیں پچھیا، علی ہجویری، اے کرامتاں ہن، اے برکتاں ہن، لشکر دے لشکر لوگ تیرے ہتھ تے کلمہ پڑھدے پئن، اے کرامتاں کتھوں گھدے نے؟ فرمایا، میری اماں دیاں دعاواں۔ علی ہجویری دے پلے ککھ وی نہیں، اے ساری ماں دی دعا ہے۔ اللہ اکبر۔ ولی من ڳئن، قطب من ڳئن، ابدال من ڳئن، ظالماں تیکوں کہیں نہیں سمجھایا کہ تیرے پیو ماں دا کیا مقام ہے، تیرے ماں باپ دا کیا مرتبہ ہے۔ سویرے سویرے اٹھ کے ونڄ، نماز پڑھ، نماز پڑھ کے سدھا ماں دا چہرہ تک، مقبول حج دا ثواب ہے۔ اڄ حج 10، 10 لکھ روپے توں گھٹ حج نہیں تھیندا۔ مقبول، اتھاں ونڄے تیرا قبول تھیوے نہ تھیوے، تیرے منہ دے اتے مار ݙیون تیرے 10 لکھ کوں۔ فرشتے چا کے تیری حاضری قبول کائنی، لیکن اتھائیں پاکستان وچ کھڑ کے اپݨی وستی دے وچ سویرے اٹھ ماں دی زیارت کر، ابے دی زیارت کر، فرمایا مقبول حج دا ثواب۔ وبالوالدین احسانا۔ اللہ اکبر کبیرا، توجہ کریں میرے ویرا۔ فرمایا اپݨے والدین دے نال احسان کریا کر، اپݨے والدین دے نال حسن سلوک کریا کر۔ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اللہ دا قرآن آکھدا پئے، او دنیا دے اتے رہوݨ والیاں نوجواناں، خیال کریں، اپݨے ماں باپ کوں اف تک نہ آکھیں، ولا تنہرہما، انہاں کوں جھڑکا نہ کر، پیو ماں کوں اکھیں نہ ݙکھایا کر، پیو ماں کوں جھڑکیاں نہ چڑھایا کر، وقل لہما قولا کریما۔ کریا کر، محبت آلی گفتگو کریا کر۔ ماں باپ دا دل ݙکھاوݨ والا، جلاوݨ والا، قبر اچ بعد اچ ویسی، بھا پہلے لڳ ویسی۔ قبر اچ بعد اچ ویسی، بھا پہلے لڳسی۔ حضور سئیں معراج والی رات، معراج دا مہینہ ہے، رجب المرجب ہے، رمضان دی آمد آمد ہے۔ میرے نبی دعا منگی، اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا الی رمضان۔ اے اللہ، میرے رجب وچ برکت پیدا فرما، میرے شعبان وچ بھی برکت پیدا فرما، تے میکوں خیریت نال رمضان تک پہنچا، تاکہ رمضان دیاں بہاراں لٹ سڳاں، رمضان دے روزے رکھ سڳاں۔ تے اے معراج والا مہینہ ہے۔ حضور سئیں مہینے دے اندر معراج تے تشریف لے ڳئے۔ آپ نے ہک قوم کوں ݙٹھا ہے، بھا لڳدی ہے پیراں لوں، سر تک بھا لڳدی ہے، سر الوں لڳدی ہے، پیراں تک جھڑکدی ہے، جل کے راکھ تھی ویندن۔ آرڈر تھیندے اللہ دا، ولا ٹھیک تھی ویندن، ولا سڑ ویندن، ولا ٹھیک تھی ویندن۔ سرکار پچھے رحمت والے، رحمت والے نبی نے حضرت جبرائیل علیہ السلام کولوں پچھیا، جبرائیل، اے کون بدنصیب لوگ ہن؟ فرمایا، اے او لوگ ہن جیڑھے دنیا دے اتے پیو ماء دا ہاں سڑیندے ہن، اڄ آپ پئے سڑدن۔ باپ مرے سر ننگا ہوندا، تے ویر مرن ڳل بالی۔ ماواں باجھ محمد بخشا، تے کون کرے رکھوالی۔ ماواں باجھ محمد بخشا۔ گھر والی سم ویندی ہے، ماں رات کوں جاڳدی، جیڑھے ویلے تک اے آوارہ گرد، اے آوارہ گرد بیٹا جݙاں تک گھر داخل نہ تھیوے، ماں سمدی ہے؟ گھر والی سم ویندی ہے۔ گھر والی سم ویندی ہے۔ اساں آپ ویندے ہیں، ستے پئے ہوندے۔ تو کہتے ہیں، اگر ماں اتھے ہی ہووے تاں ماں ٻیٹھی رہوے ہا، ماں ٻیٹھی رہوے ہا، سارا ݙینہہ گرم رکھیا، روٹیاں تازیاں ݙیوے ہا۔ بیگم سمدی، اٹھدی نہیں۔ تے ماں۔